السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیر خیریت جی وے؟ امید کرنا سنگت سارے ٹھیک ہوسی، خیر خیریت ہوسی۔ سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے کنے آسانی نال پہنچ ونڄے۔ باقی سنگت، اساݙا جیڑھا اڄ دا ولاگ وی آئی پی ماحول نال ہے، کافی سنگت ہے، ہک شادی ویندے پئے، کافی دوست ساݙے نال ہن، شاہد خامدانی، شہزاد خامدانی، یوسف خان گجانی، مجاہد خان، کافی ٻئے وی دوست ساݙے کٹھے ہن۔ انشاءاللہ ٻٹ لیسوں، تہاکوں وی آئی پی ماحول ݙکھیسوں۔ باقی مار ستار چھینا صاحب کوئی سجاد کوئی ملدے ہیں، تاں اوہی تہاکوں ملویندے ہیں، ݙکھیندے ہیں خیر نال۔ باقی ساݙی ویڈیو کوں مکمل ݙیکھسو، شیئر وی کرسو، لائک we کرسو خیر نال۔ باقی سنگت تہاکوں اساں آکھیا وی وال کٹویندے پئے ہیں، ہک دفعہ وال وی کٹوائے ہیں۔ ہݨ ساکوں سنگت ݙسیسو ضرور ولا، ساݙے پہلے والے وال صحیح ہن یا ہݨ والے وال صحیح ہن۔ ساݙی ویڈیو کوں مکمل ݙیکھسو، ویڈیو شروع کرنے پئے ہیں، شادی پڄ کے تہاکوں ݙکھیندے ہیں۔ توجہ کر۔ ٹالھی نال سرینہہ وی ہوندے، رات the very ݙینہہ وی ہوندے۔ یاریں کوں اتھ یار مریندن، ہیں وے شازے مینہہ وی ہوندے۔ یاریں کوں مریندن یار۔ کھڑے ہو مزہ۔ توجہ کر وے منافقا۔ توں آکھے روہ اسمان توں ڈھاہݨا پوسی۔ ہر ہک درد کوں سہݨا پوسی۔ ساکوں یاسر مارݨ کیتے شیر دی کنڈ تے ٻہݨا پوسی۔ عدنان اے والا۔ میں خیر ہووے۔ جے تیݙا اے احسان نہ ہوندا، ہاں۔ میکوں لڳدے پاکستان نہ ہوندا۔ اوئے۔ ساݙے ملک کوں وارث لوٹے کھا ویندے۔ خیر ہووی۔ جے توں عمران خان نہ ہوندا۔ ہݨ دا پورے آ ڳئے۔ توجہ کر وے عمران خان دا مخالفا۔ خیر ہووی۔ کیجھی نیت نیتی مرے، ہاں۔ خون غریب دا پیتی مرے۔ ہاں۔ ہݨ تے خان وی لہہ ڳئے ارشد، ہاں۔ ہݨ کیوں مہنگائی کیتی مرے؟ خیر ہووی۔ ہاں۔ ہݨ تے لہہ ڳئے۔ ہائے وے عمران خان آ۔ خیر ہووی۔ جے تیݙا اے احسان نہ ہوندا، ہاں۔ میکوں لڳدے پاکستان نہ ہوندا۔ خیر ہووی۔ ساݙے ملک کوں وارث لوٹے کھا ویندے۔ ہاں۔ جے توں عمران خان نہ ہوندا۔ خیر ہووی۔ خیر ہووی تیری، خیر ہووی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میری آج تمام ڈیرہ غازی خان کے، ضلع ڈیرہ غازی خان کے دوستوں کو پیغام ہے کہ ہمارا کل 25 تاریخ کو بروز جمعہ ہم نے غازی گھاٹ، ڈیرہ غازی خان کے غازی گھاٹ کے پل سے شام کو 4 بجے ہمارا قافلہ روانہ ہوگا، موٹر وے سے ہوتے ہوئے 8-9 بجے شام کوٹ موٹر وے پہ پہنچے گا اور اس کے بعد پرسوں صبح، ہفتے والے دن صبح اسلام آباد تک پہنچے گا۔ اور اب میں پیغام دینا چاہ رہا ہوں اپنے این اے 192 حلقے کے دوستوں کے لیے۔ ہمارا قافلہ یہاں سے صبح 11 بجے نکلے گا، ہماری بسز یہاں سے روانہ ہوں گی۔ تمام دوستوں سے اپیل ہے، آج جو ہم نے نمبر دیے ہیں، ان نمبروں کے اوپر اپنا اپنا نام اور فون نمبر نوٹ کرا دیں۔ ابھی صبح 10 اور 11 کے درمیان آپ انصاف ہاؤس کوٹ چھتہ تشریف لے آئیں۔ انشاءاللہ تعالیٰ 11، 11:30 یا 12 بجے سے پہلے پہلے ہمارا قافلہ یہاں سے روانہ ہو جائے گا اور تمام ڈسٹرکٹ ڈی جی خان کے قافلے غازی گھاٹ کی پل زیتون ہوٹل کے اوپر اکٹھے ہوں گے اور وہاں سے انشاءاللہ تعالیٰ سارے ایک ساتھ ہم پنڈی کے لیے، حقیقی آزادی کے لیے، خان صاحب کا ساتھ دینے کے لیے ہم روانہ ہوں گے۔ بہت شکریہ۔ ٹھیک ہے؟ جی۔ یا وٹاوݨے، زیادہ لمبا تھی ڳیا، چھوٹا کرو۔ نہ، نہ، صحیح ہے۔ ایک منٹ، اتھے ٹویٹر تے چھوڑ دے۔ ولا ݙیکھ، نہیں تو زیادہ ہے۔ میرے خیال تو ایک منٹ، 23 سیکنڈ۔